روح نيرمو يبال نتحدى كاب نفسه أبليس يفتوه نتخلاي معر نفسه يفتوه نتسالساي كا تحت نفسه من لكم لعل نفسه معر نفسه تحتي حدا معلتي نجوس تصويعه فريهو مالتي نجوس تصويعك انت وين خبرته ويكر حسرته حجي زسنيك تدلي خابتنا يقدم اوان نتلعل نفسه زفقره عركي انا لعل نفسي زفقرك زخبرك نجوس تصويعن مو اسني انت بولو انتايلو ترساخيت الله انتاي نبي كابزا افدق جزاي كمان اي وصني له غريمو كسع كندو كخدمي زبل حسب بقى معنات معر نفسي زفقرو يلو اكيد انت بلسخا انت يلو هو انا كسب افتعف دغخ بصحكاي جن اتوني غريمو جنت تحت نفس زفقرو كيدو لا تتحسن نفس زفقرو كيدو انت يلو مسيلك بجاها عركي نغوس صوعيني ختسني انمس بولو انت يلو مليس له مسيلكم حليفك صنحك مس نغوس صبق زمدنا سلازلني حليفه بزعبخا انتي صبق تزاريبك صنحك اتي زصوع زلو من يمسيلكم نحن هنا انا استخا نسخي اتزصوع زلو نغوس مني زيابيري اتا متصوعتا انتيا نايموت معلتي اترس لعل نفسنا ان نفقر من لعل نفسنا ان نفقر من يوم ገንዘብ አብያቲና ዲና ነሳ ነምጾ ዘለና እግድሸና ዲ ይቆትሉለው እና ቦልና ኳይና ሰጊርና ነምጻ ምሽ ሐቀ ኩሊት ካይ ወዝዱሃለው ዳቦልኻ ማለት ስለዚህ እንታይና ይልና ንሓደ ሰብአይ ሰለስተ ዕሩኽ ነይሮሞ እቲ ልዕሊ ነፍሱ ዘፍቅሮ ግናኸ ካብ ኣፍ ደገ ኣይወፅእን እየ ዝበሎ መን ኢልናዮ እሱ ገንዘብና መልክዕና ሓይልና ፍልጠትና እዚ እንታይ ወርቁ ዘሰነዮ ሰብ ኣሎ ዶ የለን እንታይ ሰለስተ ቪላ ተለካ ሰለስተ ቪላ ዶ የሰንዩኻ ነራ ሓንቲ ሜትሮ ዓለብያ ተሰንየካ እዚ ልዕሊ ነፍስና እነፍቅሮ ዝተባህለ እቲ ኻልኣይ ከመን ኢልናዮ معر انتي نفقره معر نفسنا نفقره استبهل خمانيهم بيتسبنا خافتنا يموت معلت انت يوم زقورو اي يلوم قدميخا تبلكا ولا ديخا قدميخا تبلكا يا قلنا يتقبراني حكيرو قدميخا تبلكا مالتي افتا قد قلنا ذاتي يلن ولا عقرقر يقبر سب حد زي بفلاك نمهارو لزقبانا زيد اللو عقرقر يقبر بقى أفتح قد انتي تزي قبركو كم نحزو فليتي خام بركا انتي يقبرني اعطوني كوا اعطوني نعادات ويلا اتي كسعب افدق زبت حقا من يوم يلنايو سدرا بيت كان امو وداتا كسب أقدمو حليفو تصنيحو مئنتخا الزارب قنا كل انتايو سناي قبر خاي عبز عالم زيا نتزت أبقى حاتيات بما ينسحا انت تحسبنا سقون دومون انت تحاتمنا بفغري أحوات انت تسلمنا እግዚአብሔር አምላክ ምንት ስጉኡ ስጋ መለኮት ምንት ደሙ ደም ሕግን ስርዓትን ክብል እግዚአብሔር ምሕረት ዝገብር አምላክ እዩ ማለት እዩ ስለዚህ እቲ እንኮ ክእመን ዝኽእል ከሳግር ዝኽእል ሓቂ መን ኢልናዮ ክርስቶስ ኣመወዳእታኻ መንገዲ ንሱ መንገዲ ኣብ መዓልታዊ ህይወትና እንጓዓዘሉ መንገዲ ንሱ እዩ ማለት እዩ
ስለዚህ አጠቃልል ከነብሎት ትምህርትና ሰዓትና አኺል ስለዘሎ ሎማ አንተ እንታይና ይልና ከምት ዝተነበልና መንፈስ ቅዱስ እንታይ ሽሙ ይልና መንፈስ ሐቂ ኢሉ እቲ መንፈስ ሐቂ ምስ መጸግና ናብ ኩሉ ሐቂ ዘበለ እንታይ ክገብረኩም እዩ ከመርሐኩም ኢሉ እቲ ሐቂ ዝተባሃለ መን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንኡ ብምእማን ናይ ዘለዓለም ህይወት ንዑ ኣብኡ ብምውካል ናይ ዘለዓለም ህይወት ኣሎ አምላኽ ናይ ዘለዓለም ህይወት ሃበና እታ ህይወት ከአብይ አላ ኣብ ወዱ አላ ወዲ አምላኽ ዘለዎ ህይወት ኣሎ ወዲ አምላኽ ዘይብሉ ግና እንታይ የብሉን ህይወት የብሉን ንዝመሃረናን ንዝገሰጸናን ልዑል እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ ንስተመሃርናዮ ትምህርቲ ተዛረብትን ሰማዕትን ጥራይ ዘይኮነ ተግበርቲ ክንከውን ኣብ ህይወትና 30 60 ሚእቲ ሰናይ ፍረ ክንፈሪ እግዚአብሔር አምላኽና ድማ ንሕና ብዝገበርናዮ ግብሪ ጽድቂ ዘይኮነስ ብምሕረቱ በቲ ዘይውዳእ ርህራሄኡ ጠሚቱ አቱም ናይ አቦይ ብሩኻት ንዑ በዝየማን ቁሙ ዝብል ሰናይ ቃል ከስማዓና ናቱ ናይ በይኑ ቅዱስ ፈቃድ ይኹነልና ናይ ቅድስት ድንግል ማርያም አማላድነት ናይ መላእኽቲ ነቢያት ሐዋርያት ጻድቃን ሰማዕታት ተራዳእነት አይፈለየናም አና